السلام علیکم دوستو، جیویں تساں ڄاݨدے وے، میں ملک ارشد اور تساں ساݙے یوٹیوب چینل تے پئے وسیب دا منڈا۔ تے اڄ دوستو تہاکوں ݙکھیندے ہیں، اڄ اساں آئے ودے ہیں کیڑھی جگہ؟ اساں اڄ آئے ودے ہیں روہی۔ تے روہی دا وزٹ کروا یار، ویڈیو ݙکھا سارے علاقہ۔ اڄ اساں روہی آئے ودے ہیں تے اتھے ہݨ اساں اڄ پارٹی ساݙی تھیندی پئی ہے۔ اے سارے کزن اساں سارے کٹھے ہیں۔ ہݨ اساں اتھے چلھا ݙیہدے پئے وے۔ اتھے ہݨ روٹی پکیسوں، بھاڄی پکیسوں تے تہاکوں سارا ویڈیو ݙکھیسوں کہ کیا کیا کرنا ہے۔ اے ݙیکھو سارے کݨکاں وڈھیاں پئین ہن، ہر پاسے ہریالی ہریالی ہے۔ اے وچ کوئی علاقہ وچ ویلھا پیا ہے۔ تے تساں ساݙی ویڈیو نال جڑے رہوائے اور اڄ دی بݨیسوں اساں مزیدار ویڈیو۔ اے بھا ٻل ڳئی ہے۔ اے ہݨ بھائی صاحب ٻاہر ہن، ملک ارشد صاحب۔ اے ہݨ بھاڄی پکیندے پئے ہن، مچھی کوں تلیندے پئے ہن ہالی۔ اے سارا گھیو تڑکدا پیا ہے، اے مچھی پئی ہے۔ اے سئیں بھائی جان ہݨ ٹیوب ویل تے آئے کھڑے ہیں، تے ٹیوب ویل تے دھانے ہیں، بجلی ڳئی ہے پئی۔ تے ہݨ ݙیہدے ہیں، بجلی دا انتظار کریندے ہیں، آندی ہے ٹھیک، نہیں تے ول تھیں دھانے ہوز ہی بھرا کھڑے پاݨی دا، پاݨی شاݨی پیندی ہے عوام۔ اے میرا دوست آیا ودے، اے وی رلے۔ تے دھانے ہیں، دھا تے ول گھر تے تیاری کرنے واپس۔ روٹی شوٹی کھا گھدی ہاسے تے روہی شوہی گھم گھدی ہے۔ ݙیکھو روہی تے ماشاءاللہ کݨکاں وی آ پی پئین۔ اڄ وزٹ تہاکوں روہی دا کرویندے ݙیکھ۔ اے ماشاءاللہ چنڳیاں کݨکاں پئین۔ اے نویں ٹربائن لڳی کھڑی ہوݨ لڳی۔ پاݨی چیک کرو نا، پاݨی چیک کرو نا، بڑا ٹھڈا ہے۔ پاݨی ٹھڈا ہے لیکن ہے نمکین۔ روہی دا مٹھا پاݨی۔ نمکین ہے نا؟ مٹھا ہے۔ مٹھا ہے؟ جی ہاں۔ اے پتہ نہیں، میں چیک کیا نہیں کیتا۔ او ٹیوب ویل the جے نا، اس ٹربائن دا نمکین ہے، اے پاݨی مٹھا ہے۔ اچھا۔ اے ہݨ نویں لڳی ہے۔ اے گیرے تھوں پاݨی بھر ڳئے وے؟ گیرے تھوں بھر ڳئے تے۔ اچھا۔ میں ول چیک ہی کیا نہیں کیتا پاݨی۔ میں پتہ نہیں نمکین ہووے جیویں ٻئے پاسے روہیاں دا ہوندا ہے۔ نہیں، اے پاݨی زبردست اپݨے علاقے دا، جیویں علاقے دا ہوندا ہے۔ اپݨے علاقے دا ماشاءاللہ دریائے ستلج ہے، دریائے ستلج دا پاݨی جیویں ہوندا ہے مٹھا۔ اے پاݨی ݙیکھ۔ ایندا اونویں۔ اے تھوم داݨیاں وڈھیاں پئین۔ اچھا۔ جی ہاں۔ اے ݙیکھو روہی دے وچ تھوم داݨیاں وڈھیاں پئین، سارا گھا وڈھا پیا ہے۔ اے گھا وڈھا پیا ہے۔ سارا ہک بندہ آندا پیا ہے۔ اے بندہ سارے ݙیکھو۔ اے سارا دوست ہے، ملیر ہے۔ ہیں دے ٹیوب ویل تے آئے ودے ہیں اڄ اساں ملݨ کیتے۔ ماشاءاللہ چنڳا پروٹوکول ݙتا سی، چنڳی خدمت کیتی سی۔ ماشاءاللہ۔ تے ہݨ آئے کھڑے سی ٹیوب ویل تے، آکھے بھئی چلوں تاں ٹیوب ویل ݙکھاواں، ٹیوب ویل تے دھانے آئے، لیکن اڳوں بجلی کائنی۔ کیویں بھائی جان ول؟ بھائی جان، آ ویندی لائٹ ول چلے نہیں کو۔ اچھا۔ چوکھی دیر تئیں آویسی؟ اے رب ڄاݨدا ہے۔ پاکستان ہے نا، اتھے کوئی پتہ کائنی ہے کہ کس ویلے آندی ہے، کس ویلے جاندی ہے، کوئی پتہ کوئی نہیں۔ صحیح، اے تے ہے نا، لوڈ شیڈنگ ہی بڑی پئی کھڑی ہے۔ جی، جی، جی۔ آپ دے علاقے جو اتھے اپݨے کول بڑی ہوندی ہے۔ ہاں جی۔ اتھے تے میں ول میں ہݨ لوڈ شیڈنگ چنڳی۔ بجلی آئی کھڑی ہے، ݙیکھو۔ جی ہاں، اے دوستو، اڄ روہی چوں واپس آندے پئے ہاسے تے موٹر سائیکل ساݙا تھی ڳیا خراب۔ اے ݙیکھو، ادھ روہی دے ادھ چ آئے کھڑے ہیں۔ ڈھیر سارا سفر ہے، سٹارٹ نہیں تھیندا پیا موٹر سائیکل، پتہ نہیں کیا بھائی جان، کوئی کاریگر ہووے تاں بھیجو، ساݙا موٹر سائیکل نہیں سٹارٹ تھیندا پیا یار۔ او یار، چھک کوں پیدل لے چلدے ہیں، آپاں دکان تے لے چلتے ہیں۔ دھکا لو یار۔ بوتلاں چا توں۔ او بوتلاں چا۔ بڑے ذلیل صاحب دے آئے یار، کجھ دعا کرو موٹر سائیکل سٹارٹ تھی ونڄے تے پہنچ ونڄوں۔ اے جنہاں سارے بھائی چینل کوں سبسکرائب نہیں کیتا، او سارے چینل کوں سبسکرائب کرو اور پلیز دعا کرو کہ ساݙا موٹر سائیکل سٹارٹ تھی ونڄے۔ بڑا سفر ہے یار، اڄ پیدل بھڄ بھڄ تے ذلیل صاحب دے آئے تے۔ چلو، اے ہݨ دھکا لا تے آہدے سٹارٹ کرنے نے، مطلب شاید تھی ونڄے دھکا لا تے۔ ݙیہدے ہیں کیا سین ہے۔ تھی ویسی، تھی ویسی، تھی ویسی۔ شاباش، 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 شاباش۔ او پٹرول بند ودے، او سے آکھے دھکا لاؤ، دھکا لاؤ۔ او بس اودا دھکا لا لا تے تھکا ودا ہے۔ اے ݙیکھو، دعا کرو اڄ موٹر سائیکل سٹارٹ تھی ونڄے۔ ہݨ پتہ نہیں کتنی دیر تئیں میں سمجھو خیر پور ٹامیاں والی پہنچیا ساݙے شہر وچ، ول اتھے ونڄ تے نا پنڈ وچ فون کیتا ہے، او اڳوں بندہ ݙسیندے پئے بھئی دکان والا بیٹھا ہے، او بھئی بݨوا گھنو۔ تے ݙیہدے ہیں بھئی اللہ کرے بیٹھا ہووے بݨ ونڄے۔